Tabii bien hoş tabii. Hatine başka seyir, ben de çare. Başka seyir, ben de çare meyahay avazın harmoni. Dest peki, me cedvele ki çekiri, hege tu vi cedveli baş bizani de ve pişke hemiye baş digeyim. Dest peki, me babette ki hey dejne, pelen raustiyay ser jeyeka hajandi. Umet hein pelen raus diye stuna ka havayı dat boriye ka dula vekiridam. O har vossa mea hey pelen raus diye stuna ka havayı boriye ka şlayaki girti. O şlayaki vekiri. Andeyin despeke bahse jeyake. Ma veneke hey ye jeyake eger em çeken numunel ser jeyam veki ude u har vossa veki bızıqe. Eğer mecek habitem vişevazi, eva cek mevahi, eva drejya jeyan, eri ev jeya hani, çan gireya o çan zıgat hajiyeten, eva gire, o harbosa eva ji gire, eva hani debita zık. Yani ilvere Ma zıkkaki hey o harvosa ma du gireyet hey. Elvere eve lerzina binemayı dürüzdü biz. Elvere bejneçe lerzina binemayı yani efa eke. Yanji lerzina avaza harmona eke. Yanji lerzina bineret. Eve hemi mana efa çende efa eke. Sala ki vizari penasa ve ina bu kemterin lerzine ku egeri dürüz bu nawe haya kemterin lerzine et pela ravustiyayı da ku egeri dürüz bu nawe haya. Yani lerzina şemiyor kimtir vakti cihada dürüz dibitim çan zıkaya öp çan gireya zıkaya ki var o sab du gireya. Kutu abiyon hoş tefil vere. Elama drejiya jey yeksan ap niva drejiya pele. Çünkü kolumda kutu nörgek bir de niva drejiya pele. Erip balem da yeksana. Lambda eke yeksan ap çant el du el. Dibij neve dreştirin drejya pele djeyada. Dreştirin drejya pele. Eğer vizari bu te ina gudeta dreştirin drejya pele. Dje ko hajan di da lem da yeksan ap çant el lem da yeksan ap du el. Sala ki vizari vişevazi hat bum. Deme em te niya sa lerzina bnamayı der etkin de serjeyan de bejin ya sa pro fn yeksana em vi ser du el. Bu çim kira du el çiki diriştirin derece pele çant el açıp ya du el am. Lvere az de bu en vek harm en هرمونن از دب خوک زگ دانم معنا این الوره یعنی هرمون اره چند هرمونن ایک اده بجین اف ایک یک سانه ویل سر چند اله دو اله اوه یاسا چیه؟ اوه یاسا لرزینا بنماییت کیش بابتی داد بابت جیادا ویزاری بود اینا کیش وانها کشم قاره راست با لرزینا بنمایید پنن راستی ها سر جیه که هجان دیده بجی F1 وی سر چند اله دو اله ویل وره لزاتی ها جیه متر سر سکنده و هر وصا ال جی درجیه جیه و افا ایکی جی الوره چه تشته الوره لرزینا بنمایید ام ده این بخو بحثه پلراسته تونه که هوایی بوریه که دلاوه کلی دا که این. ما بحث جیا کر و لرزینا ویا بنمایی. اره با بوریا چوایه. بوریه که دلاوه کلی ها وی شوازیه. دوید هر دلاوه توی چوا بن هر دلاوه توی دوه کلی بن. هر دلاوه دوه کلی زگ بومه درست بیت.
Ev az zikek, o ev az zikek. Niva ve ya girtiye pite girem. Yani vere bu medyar biten. Lerzina benamayi. Jumara gireya eke bez jumara zika duya. Eğer gütete lerzina benamayi her nefsi jeya bez cevaziye kahey وقتی لرزینا بنمایید بوری که دلاوکیری دا درست بیتن ده یا بنمایی ده بومد دوزک هبن و هر وصا گره یک بو چی دوزک چنکه هر دو سرت وید وکیری نه سرت وکیری ده زک چه بن نی واوه ده چه چه بیتن گره الویرژی هر ایل یکسانه نیفلم دا چونکی دیراتید ناف برا دوزکا دا هر وکی بنده سیه ما اشارت پیدایی ال نیفلم دا بو با لم دال ویره چند ال ده بجین لم دا یکسانب دو ال ده ویره جیدا حکر بو تاویزاری اینا درشترین درشیا پله درشترین درشیا پله دبور یکا دلا وکیری دا یکسانب چند ال ده بجیل یکسانب دو ال درشترین درشیا پیل سرژه یکا هجان دی یکسانب چند ال یکسانب دو ال دمیل ویره جی اس لرزینا بنمایی چید کم از ده هارمونا بخوه گره حساب کم ده بجم ایفا ایکی ویل سر چند ال دو ال بو چی ویل سر دو ال چنکی درشترین درشیا پیل چند ال دو ال الویره ال چطشته هر وکی یا سایا افا ایگه جیا دا درشیا جیا و هر وصا ویجی چه لذاتیا بور افو الویره درشیا بور یه ویره جی لذاتی ها بوریه متر سر سکن اوه پیلن را استی هستونه که هوایید بوریه که دولا وکری دا ام ده این بحث بوریه که این بس شلاکی گرتی شلاکی و وکری اره او دیا چوابید اوه وینه بوریه سرکه وی گرتیه و ایکه وکریه سره وکری ده زک چه بید ای سره گرتی ده گره چه بیتن یعنی الویره بو مدیار بیتن جمارا گره یا و جمارا زکا هر دو چوانم یکسانم دمه از درجیا بوریتین مدره ال یکسانم چند لمده آل ویره ها گرنگه قطابیان هر وکی بنده سیه محشرو وکری مگوتی آبی شوازی زکاکو گریک چند لمدا بومد چید بون اکسر چار لمدا بوم یعنی الویر لمدا اکی یکسانب چند ال یکسانه چار ال اگر بیزاری بوده اینا چونکه بسارا 2020-2021 گود بود درشترین درشیا پیل استونکا هوایید بور یکا شلاکی گرتی شلاکی و وکری چند الم؟ چار ال درشترین درشیا پیل دبور یکا دولا وکری دا چند ال؟ دو ال درشترین درشیا پیل سرژیا که هجان دی چند الم؟ دو الم دمی زک اک بیت و دو گره بن ال نیفلم دال وره دمی گره اک بیت و دو زک بیتن ال نیفلم دایا یعنی جداهیت ناف بینا پینا راوسی سرژیا که هجاندی اد بور یکا دلا وکری دا بز جیا دا جمارا گریا پترش زکا اد بور یا دلا وکری دا جمارا زکا پترش یا گریا اد بور یکا شلاکی گرتی شلاکی و وکری دم استم لرزینا بنمایی تیم مدر افا ایکی دی یکسان بیتم چه وی سر چار ال بو چی وی سر چار ال خطابیان چنکی درشترین درشیا پلت چند ال با من چد بیت لمده اکسانب چند ال اکسانب چار ال وگاوه اف لمده آهند بجنه درشترین درشیا پلت کی ودا دبور یکا شلاکی گرتی و شلاکی وکری
Lerzina binemayî di borya şilayekî an jî ser jiyeke hejandî F1 vî ser duyal. Lerzina binemayî boryeka dilavekirî F1 vî ser duyal. Lerzina binemayî di boryeka şilayekî getî şilayekî vevekirî vî ser çend elem vî ser çar elem. Eve wextê dirêjtirîn dirêjiya pêlê çêd bît. و هر وصا کمترین لرزین اگر ام بین وینکی دیجی با هوا چکین یا جه اکا هجاندی آب وی شوازی الویره مسی گره تین او دو او سی گره افو اوازک الفيري جمارة جريا أفو جري أذا جري سي جري هاروصة تشانزك ما هنا ما دوزك جيت هاي سي جري ودوزك دمي پین راوسه سر جه که هجان دی سه گره او بدوز که پجید چنکی اوه نی فلم دایه و اوه جی نی فلم دایه نی و نیف یعنی ال یکسان اپ لم دا یعنی لم دا یکسان اپ ال کنگی لم دا یکسان اپ ال اگر ویزاری بود ده اینا کنگی لم دا یکسان اپ ال سر جه که هجان دی دوی جی دم پسه گره و بدوز گاب هجیتن یعنی ویره دیاسا ما بیتا چه ده بیتا اف این هر وکی ما گودی ام وی سر دو ال ام وی سر دو ال یعنی افا ایکه هم ده بیتا اف دو دو وی دو ال هر وکی ما گوتی او افا ایکه ها یعنی افا دو دو جارا هندی افا ایکه ها او یاسا چیه لرزینا دو یا جه یکا هجاندی یعنی لرزینا آوازا هارمونیا دو پین راستی استونه که هوای داد بوریکا دولا وکری دا اگر اموین بوریکا دولا وکری چکین دی ویوین ای الویر زکک دو زک سه زک چند گره دو گره یعنی پیلک پیلن راسته استونه که هوای داد بوریه که دولا وکری دا دم جمارا گره یا دو گره بن جمارا زکا سه زک بن ال یکسان اپ لمدا و لمدا یکسان اپ ال کنگی لمدا یکسان اپ ال کنگی ال یکسان اپ لمدا اد بوریه که دولا وکری دا دی بجی دم سه گره و دو زک وقتی استم هر لرزینا آواز هارمونا دوی درد خم دل ویره بجین ام وی سر دو ال چنکی هارمون دو نه دی بجین دو وی سر دو ال اف وی سر دو ال یعنی افا ایکی یعنی از شم بجم افا دو دو جارا هندی افا ایکی اوه ما لرزینا آواز هارمونا دوه چکر ام دی این بحث لرزینا آواز هارمونا دوه یا بوره کشلاکی گردی شلاکی به وکری کرین الویره اگر ام وینکی چکین بیشه وازی الویره دوید سرکی و گردی بید اکی وکری بید اوه این ام ای ای یعنی الویر جمارا گره دو جمارا زکاجی هر وصا دو هندی جنه گره پترنش زکا هندی بوریا دلا وکریه جمارا زکا پترنش گره
هندی بوریاش لکی گتیش لکی و وکیری جمارا گریوزکا چوا یکسانه الویره ال یکسانه چند لنده ها اوا گرنگه الویره ما گوتی ال اکسر چار لنده و پا الویره دبیته چه دبیته سه سر چار لنده خطابین خوشتوی الویرش ایگه رقصن خوهاوه دسته جوتان آور گریدن هک از سوینه کیجی چکم دی ویوینه ای قطابیان آل دی وی شوازی افوینه هر وکی ویوینه ای هم الویره تو چی بجی اوه ربعه کن و هر وصا اوه نیوه و هر وصا تو چی بجی اوه سه چاره کن سکل دی وی و این ای دبنه سه سر چار لمدا یعنی الویر لمدا دبیتا چه دبیتا چار سر سه ال قطابیان رأسنش افا ایکی خوهاوه تا افا سه یعنی الویر جوتا ناور گرید وقتی اس یا هارمونا دوه در اتخم دبیتا اف سه سه اف وان بو چی ما اف دونا چکر چونکی یه جوت ناور گریتن بس یه که تو گرین یعنی اوه هارمونا ای که وقتی بیتا هارمونا دوید بیتا سیل وره بو چی چونکی بس یه چا ور گریتن بس یه که تو گریتن جوتا ناور گرید پیل راستی سرژی اکا هجاندی که تو جوتا ورد گریدن پیل راستی هستون اکا هواید بوری اکا دولا وکری دا که تو جوتا ورد گریدن پیل راستی هستون اکا هواید بوری اکا شلاکی گیتی شلاکی و وکری چه ورد گریدن بس یت که تو ورد گریدن اگر ام وینکی دی چه که این بو جیا ابه هر بوجه ها هر ابه بابت جه ها هر بوریا دلافکری ابه دجی بوریا شلایکی وکری و شلایکی گرتی وینه که دیل بره دی وی شوازی اوه بوریا کجی و هر وصا هندی جنه ما گوتی گره گره اوشی گره و اوشی گره هر وسا چند زک ایک دو سه یعنی الویره این یک سانب چار ای یک سانب سه الویره دا زکک دو سه چار الویره گره گره یعنی الویره این یک سانب سه ای یک سانب چار دویو این ایدا ای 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 الویره گره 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 یعنی این یک سانب سه ای یک سانب سه دمه جه یک چار گره و سه زکا پجیتن
L'de yeksan bitim çe. L'de yeksan bitim ekonif lemdat. Bu çi çünkü evenif, evajinif, evajinif. Ulemda yeksana ekser ekonif. El. Dibej neveler zina avaza harmona çare ya se. Yani se f se eksana se f. Uan. Her usad bur ya dola vekiri da. Her nefsi ve dibejin el yeksana ep ekonif lemda. Lambda yeksana ekser ekonif el. Lvereji efa seye se efa eke. Her olsa buraya kaşlaki gertişlaki ve vekili deme en sev eyse. Lvere el yeksana beş ser çar lambda. Lambda yeksana çar ser beş el. Lvere رأساً اگه چو سیر سیر جهاتا چنده هاتا بینجه یعنی اتشم بجم افا بینجه بینج افا اگه بجنوه هارمون ها سیه بز بیده لرزینا بینجه هندی بابت جی آیا هندی بابت جی آیا ده بجین آوازن هارمونی یت کتو جوت ورد گرید یه چاو چا ورد گرید کتو جوت هندی بور یجی هر آوازن هارمونی ین کتو جوت ورد گرید کتو جوت هندی بور یشلاکی گتیشلاکی و وکری بتن آوازن هارمونی ین گت ورد گرید اوکت اوکت و جوت و روساجی اوکی کت و جوت چاوا که تو جوت یعنی الفره اوجی بیزاری بیشه وازیجی اینا بو این وقت ایک بیت دو بیت سه بیت چار بیت حتی دماهی که هر وصال ورشی دی بیشی این وقت ایک بیت دو بیت سه بیت چار بیت حتی دماهی که الفره دی بیشی دم این ایک سه پنج هفت حتی دمایی که او آواز تارمونید که تو جد آواز تارمونید که تو جد آواز تارمونید که پنود گریدن نمونه الوره دی بجین وکی کلارنت ولو ویزاری تحدید کتن بارا بتر که کلارنه سرکی بگرد یعنی که وکیل یعنی هر دوت وکیلینه او وکی زرنا او دجی افو الوره مگوتی بابت جیا وکی بزقه یعنی عود بزغ بیت اوادی وکی کلارنت اوادی وکی زرنای اوه تحدید کتن بو ما ویزاری کچه وکی چیه اوه بابت جه هم و هر وصا بوریا دلا وکیری و هر وصا بوریا شلای اکی وکیری و هر وصا شلای اکی گرتیم هر وکی منظمه دا اوا بابت جیام و مشروع وکر دو گره و هر وصا زکک الویره ای دو این سه ویره ای سه این چار ای چار این پنج دریشترین درجیا پیله دو ایلا لمدال ویره ایلا وقت دو زکو سه گره لمدال دو ایل سر سه وقت ای سه این چار الوره ال دو لمدایه دمه ای چار و هر وصام این پنج وره پناسه لرزینا به نمایی هر وکی مگوتی یا گرنگ اکیم ترین لرزینا پلا راستی اک و اگر دروز بناوه هیا زنجیر تارمونی هر وکی مگوتی یعنی اینه
خطابين خشتفي اذا جي هر وكي ما بواشرو وكيري بوريا دولا وكيري واروسا بوريا اكلا جرتي و اكلا وكيري بس اوان وينت هنه خطابيان نشرت ابو تاويزاري ووينا بينيتن مشتت ادوي وين ايدا چند گرنه و هروسا چند زكن وردا جمارا زكا دو زكن و هروسا اذا اين اذا اي و اوه جی ای یعنی دو زکو گره اک اوه هارمونا ای که لرزینا بنمایل وره اف آی که بیتا ویر سر دو ال و لمدا اکسانف چند ال دو ال هر وکی ما شروع وکیری بس بسیار اکادیل وره گرنگ های قطابیان اوه همه همی بشه وکی بو اوه سر ورقه شروع وکر اوه جدایی آوام هر وصا ما جدایی ها چکرینا بینا بوریا دلا وکیری و آروسا بوریا شلاکی وکیری و شلاکی گردی بس آلویره بسیار اکا گرنگ یا هی ها اف بسیارا هنه بسیارا ویزاری بو اگر بوتا اینا گوتیتا افا دلا وکیری یا ایکی چند جارا هندی افا اکلا گردیه او بسیارا ویزاری اینا بو دو جارا و هر وصا اگر گوته تپا افا ایکی یا اکلا گرتی یک سانب چند افا ایکی دولا وکری ده بجین نیو جا ها اوه ویزاری اینا ورا سرمانده نه بس اما تو چه بخوبه هم بکن ویشه وازیش برگی اند اینا بسیار توی شرحه بسیار پیدا چونه بسیار بیست و دویش پیدا چونه یا گوتیم لرزینا بنمایی چیه و پیوندی هارمون اب لرزینا بنمایی و چیه لرزینا بنمایی افا ایکیه بس افا ایکی نظمترین لرزینه که سیستم هجاندی دا هی یا شمی هاکم تر افا ایکیه چه پیوندی های پارمون ها تو دی بجی چند جاره یا تمام ها لرزینا بنماییه چند جاره توی بخوه دگریتن بسیار بیست و پینجش پیدا چون آبندید بجیتم بود چی دنگی هجاندنا جه آمیر اکی بلندتره اگل سرمیزه که یا تند کری بیتن و اکی وینه اکی عوده ما اینای برسه واوه تو چی بخو تیب گهینی ده بجی چونکی لرزین انجه آب کاریگری اکا زیده تر دهن و گواستن با هوای و بارستای هوای لرزی زیده ده بیتن وی حالتی و بیتا اگر زیده بونا تندیا دنگی بسیارا بیستو هشتی جیا گرنگ بسیارا هنه شپیدا چونه بجیتن لرزینا بنمایی هر آواز کشلای کلارنت درد کوید پیچ پیچ اک دیتا گورین گورینا پلا گرمی ها هوای اره بلند بونا پلا گرمی دوکت لرزینا بنمایی آواز کا دیار کری لرزینا که پیچ اک بلندتر یا نزمتر در بخیتن بسیار ما بنده چاره وقت دست به که گوتی ما گوت لذت یا دنگی بنده سر جوره ناوندی و عروسا پلا گرمیه بلن بنا پلا گرمیه لذت یا دنگی زدت بیتن الی بجیده چه لرزینا بنمایی ات اف ایک یکسانه وی سر دو ال هکه پلا گرمیه بلن بیت لذت یا دنگی زدت بیت لذت یا دنگی وی گازده زده بیتن الی ده چه لرزینا بنمایی ات لرزینا بنمایی جی ده بجیده چله ده زده بید بو چی چونکی پیوندیا افه ادگر لذاتی پیوندیا که چه های پیوندیا که راستا وانه هم قطابین خوشتی ویل وره بسیار توید بیرکاری جی بساناهینم و هر وصا ادگرنگم دوه بسیاره دا بسیاره پیدا چونید بجیدن لرزینا بنمایی لرزینا بنمایی سی ناونت یا جه اکید گهیتا 262 هرتز هم اوه چه دا همین 262 هرتز یا بنمایی یعنی کش افا افا ایکه لرزین هارمونا دوه چش مدویتن افا دوهش مدویتن گره کابسانه هیه همه افا دوه اکسانه دو افا ایکه افا ایکه دا همین ده بجین دو لگدانی افا ایکه 524 هرتز بسیار سیه ده با هوا بجم بسیار ویزاری با چه گوتیه بسیار سیه لذاتی ها پیلا جه ها چنده بابا تحدید کرد بحث جه ها گیری او لذاتیش مدود وی اگر لرزین ها بنمایی یعنی افا ای که 440 هرتز بی درجی ها جه ای جی ال جه ها دارم الویره
ما ورقة لازينا بنمائي إفا إيك جيا دا يساوي چه إف وان ويل سر دو إل چش مدويت بسياري ويش مدويت دي بجين إفا إيك لك داني دو إل وي يكسان دو إف وان إل دو لك داني چار سادو چه لك داني صفر پوين پنج هر انجام چند در كويت 440 متر سر سکند بسیار 23 2020 2021 ویزاری اینا بوم هر ساعت بسیار 2014 2015 اینا بوم بسیار 23 بجیتن اف شیون خاره دوینه دتتم تندگیری در تخیتن چند شیوه اگر لرزید اگر دریجیا دزی ال دو متر بی دریجیا پلاوه چنده یا اکه ده اینه بینه الیف دریجیا پله مانه دو ال سر ایم دوینه الیف دا که ای ای ده شوینه این مدره قطابیان ای وره چنده ایگه اوه ایگه ده این دانی نجهه و ایم ده بومه بهای لم دای در کوید یعنی دو لگدانی دو چار دا بشی ایگ هر چند در کوید چار ده اینه یا با هر دریجیا پله دو ال سر ای بس که ای آوه دو زکن اوه ایک اوه دو یعنی دو بیتا دو لیک دانی دو دا بشی دو بیتا هر دو درد که بیتن اوه هر دو که دجی خماتا نفسی و چه دبن بسیارا بیستو نه چه دجید بسیارا بیستو نه لرزینا هر سه هارمون ایک چندم هر سه که ایک یا آوازا کب جه اکی بابت جه هر سکت ایکی یعنی بحث افا ایکیت کتن و بحث افا دویت کت و بحث افا سیت کتن اگر دریجیا جه هنده بیت و هر وصا لذاتی جی یا دایمه دی بومه چا در کبی دی بجین اف این این وی سر دو ال افا ایکی چنکی اناوی ایکه ایک لگدانی دو ساد و هفته و چار دا بشی دو لگدانی سفر پوین سی و ایک ده چند در کوید چار ساد و چل و سه هرتس افا دوی ده چار در ایخین قطابیان هر وکی متوین ایدا با اگوتی ده بشی دو جاران دی افا ایکی هم و افا سه ده چار در ایخین ده بشی سه افا ایکی تا افا ایکی ها در ایخستی هر وساط افا ایکی تر دو کادا در ایخستی دو اف وان و سه اف وان ده بوتا چه در کویدن ده بوتا لرزین آواز هارمون دوه و هر وسام یا سیجی در کویدن خطابیان خوشتوی بسیارا دوازده جی پیدا چونا بندی اپسرم بر سوا کرد تایید بجیتن اوی وین الخاره بحث اوی وین اتکت جه که لرزی در اتخید هارمون ها ششه یعنی هارمون شش یعنی اینا ششه یان جی ای دریجیا پیل چند اگر دریجیا جی ایک متر بیتن توی نیدار دیاره دی بجین لم دا یک سانه دو ال سر ای ال دای امن بله ای دای امن بلشکی و دای امن هارمون ها ششه یعنی جیا دا هارمون وکی زکایه دی بجین دو لیک دانی ایک دا بشی شش دیبتا صفر پوین سی و سه بسیارا سه دیجیتن سر از مان که زرنا که بگیره دهت دانان کنایی که نه دای خستی اب زگ دهت دانان لی زرنا بوده کاشلایی که گرتی دهت دانان او زنجیرت هارمونی چنا زرنا پیدات کتن و تا بیان مالم بیره تحدید کرد گوتی زرناش سره که گرتی ای که فکریم ده بجین زرنا بس هارمون چا ده ورگرید یه که ده ورگریدن بسیارا چاره بسیارا که گرنگه ویزاریش یه بسیارا هادی کشوان کیش اواند کلارنت و زرنای دا جیاوازن دمه آوازک همان لرزینه لرزینه بنمایی جه درد کویتن جیاواز چه جیاوازن هارمون یعنی وگاوه زرنا و کلارنت وکی هارمون های وکی کدو ناور گریتن و هر وصا تندی ها هر هارمونه که دنگی هر هارمونه که هر وکو مگوتی تندی یعنی بلندایی یعنی چه جیاواز الویره برس و با و جیم جیاوازن بسیارا پیدا چونا بندی بسیارا 24 بو چی زنجیرین هارمونیم برو یک کاشلاکی گرتی جاوازن زنجیرین هارمونیم برو یک کاشلاکی و وکری دب خوبه نکی چکی آوسا دب جی چونکی سره گرتی گره و سره وکری زگ دروز بید اوه برسوای گره کپسانایه چونکی سره گرتی دبیتا گره
O سری و گریجی دبیتا چه دبیتا زگ بسیارا بیستو ششم اواجیش بسیارت مهمه بسیارا بیستو ششم خدا بیان خوشتویل بره خب باش دوی بسیاره چنکی یا مهمه و تو چشی بخو فایده جه ببینیم قطابی یک هر دهار موند ایکیت بور یکیت مارد کرد اره دشه دیار که که بور یا وکیلیه یا نیا گردیه براورد کرنه جاوازی ها لرزینا نا برا هارمون ایک دیف ایک و لرزینا بنمایی تو دب خوصا جدول اکی چه که قطابیان ادوی بسیاره دان تو چه بخو هاش وکی دو چه که تو بیجی اگر بوریا دلا وکری بیت بوریا چا بیتن دلا وکری بیتن جاوازیا لرزینت و حکم بیجین افا دوه جب چی افا ایگه امزان اینجی اف دو دو اف وانه دانی ابتیا ساده ده بیتر دو اف وان جب چی اف وان ده یکسان بیتم چه اف وان از دکنگی بجم بوریا دلا وکریه هکر لرزینا بنمایاوی جاره که زده بیتن چند جارا؟ جاره که هکس لرزینا کادشی چکن بجم اف سه جب چیت اف دو اف سه سه اف وانه اف دو جی دو اف وانه سه جب چی دو ده بیت هر اف وان یعنی ده چوازانم بوریا دلا وکریه یعنی جاره که اندی لرزینا بنمایی زده بیتن پا هکه یا گرتی بیت سرکه یا گرتی بیتن و هر وصا اکه وکری بیتن ام ده بجین افا سه چنکی بسید که توار گرید جب چیت افا اکه افا سه جی سه اف وانه جب چیت اف وان ده بیتن دو اف وان افا پنجه جب چیتن افا سیه یکسانه دل وره بجین پنج اف وان جب چیت سه اف وان یکسانه دو اف وان یعنی لرزینا بنمایی ده چند جاران دی لرزینا بنمایی زده بیتن دو جارا دو اف وان اوه اف وانه اوه بوریا دلا وکری و اوه شلایکی گرتی و شلایکی وکری اوه بسیارا چنده هکرده مخوص احکره بسیارا بیست و ششش پیدا چونا بند چاره ده اینه نمونه چار با قطابیان خوشتوی سکنه نمونه چار با یا گوتی لرزینا آوازن هر سه آوازن هارمونن ایکه هر سه آوازن هارمونن ایکه ات کش بور یه دام بور یا دلاوه کری اوه اگر بور یا دلاوه کری بیتن دریجیا وی آدامن لرزین تا و بور یه دا چنده اگر سرکه وی گرتی بیت یعنی جاره که سره وی گرتی بیتن هر سکت ایکیت بور یا دلاوه کری اف ایکه و اف دوه و اف سه لرزاتی آدامن و هر بسا دریجیا جیجی آدامن بسیاره دا اول ازاتی و اول ال ده بومن افا ایکه در کوید هفته پونچار هرتز افا دوه دو افا ایکه دو لگدانی هفته پونچار ده صد و چلو ایک افا سه یه سه افا ایکه سه لگدانی هفته پونچار ده بیتا دو صد و یازده هرتز اگر سرکی وی گرتی بیت قطابیان سرکی وی چا بیتن یه گرتی بیتن وقتی از افایی که در ادخم یا ساوه بدل بی بیده وی سر چار ال وی آدائی و ال جی آدائی ده بجین 345 چار لگدانی ال جی آدام ده بیده 35.2 هرتز یا گوتی هارمون هر سکت ایکه هکه گوتت هر سکت ایکه سر اکه گرتی بیتن جوتا ناور گرید بس ده بجی افایی که هم و افا سه یه و افا پنجه یه یعنی ونی ده بجیم اف وان وی سر چار ال مدره خست F3 C F1 اوه هارمونا 206 درد کویتن و F5 5 F1 اوه دبیتن هارمونا C F5 دینه بسیارن
برابر کردن 4 با سیارا ایکی یا گوتی لرزینا به نمایی بحث کیش اف ایه بحث افا ایکیه بور یکش را اکی گرتی چنده خلاص مزانی مادم جوره بوری بوم تحدید کر مزانی دریجی جاده همن و هر وصال ازتی جاده همن یا ساوه اف این ام وی سر چار ال لرزینا بنمایی ده بشین یا ایک ایک سه ساد و پینجی و دو دابشی چار لیدانی سفر پوین بیس قطع بین خوشتوی اوجی تو چه پاش بخو واجب چکه تطبیق مباشرن هر وکی او یا ساید مگوتین بسیارا سی و چار بسیارا که مهمه بجید بور یکا دلاوکیری ما هی بور یکا چا مهیه دلاوکیری درجی هاوه 2.46 متره لذاتی ها دنگیش یاد آمن وی 345 متر سر سکنده لرزینا بنمایی آوه بوریه چنده چشم دویتن لرزینا بنمایی لرزینا بنمایی یعنی افا اکیه جور بوریه جیه گوت یمن یا دلاوکریه وقت از لرزینا بنمایی دارید خم یا سایی افسانه یه اف این ام وی سر دو ال چنکی این ایک یا بنمایی دیبت ایک لگدانی 345 دا بشی دو لگدانی 2.46 در کوید 7.1 هرتز پشتین یا گوتی جمارا هارمونیا کو اگر درزبون هیا دبیاوه آسایی بیهستن دا همه شوله به هی وی جمارا هارمون هاشمد وید بینه داره از چه جمارا هارمون ها این مداره دیا سا خود چه که این ده بشین اف این ام وی سر دو ال اوی اف این ها هد فید دی چه ها اف این این دی این این مداره وقت از این این مداره ده بشم اف این دو ال دی چی تسری و هر وصام ویده تخاره بس اف این کانه قطابیان ها مشکل اوه اف این ده بخشکی و این نداره هر وقتی ما گوتید بیا به آسایی بیهسته ندا اش چنده حتی چنده اش بیسته حتی 20,000 هرتزه حتی 20,000 هرتزه حتی حد گله بونه 20,000 هرتزه به جمعه چه دانیم 20,000 هرتزه اوه اف این ما زانیم دو پونچلو شش دریجی جی لذاتی جی ده بوم جمار هارمونا چند در کویتن سه ساد و آن دو ساد و هشته و پنج هارمون بسیار اکا دیش پیدا چونه بسیار سی و پنج اوجی بسیار اکا گرنگ ویزاری دهیتن بجیتن بور یکش دلا وکریه لرزین اویا بنمایی برانبری آوازا ناونجی سی دو ساد و شست و ایک پونشش هرتزه یعنی الویره بوریا دلا وکری میا های و میا گرتی جیا های لرزین آویا بنمایی اف 261.6 هرتز وقت اف ایک بی جمارا هارموناشی ایک هم و حتی بره مزانیم پشتی اینگی پسیارا گوتی بوریا کادیا گرتی هارمونا سیه یعنی الویره این سه همان هارمون ها سه لرزین ها بنمایی ها بر یا ایکی در ادخی یعنی سه هاوه برانبری لرزین ها ایک هاوه یعنی سه هر دو ساد و شست و ایک پوین شش هرتزه بسیار ها گوتی همان لرزین های در ادخی بس ویره هارمون جی آوازم پیش دیگه گوتی براوردید نا بنادریجی ها هر دو بر یادا بکن یعنی ایلا گرتی یکسان اب چند الا وکری ام ده این بجین افا سی یا دلا وکری یکسان اب افا ایک یا دلا وکری یکسان اب افا سی اکلا گرتی یا سا افا ایک ام وی سر دو الا یا و ام وی سر چار الا لذاتی الویلت یکسان ام دید گل ایک چند ام یا وی ایک و یا وی سی دو ال گرتی چار ال گرتی سر و جرا دلیگ دن سه لگدانی دو اگ لگدانی چار الا اگلا گرتی سه لگدانی دو شش یکسان اب چار الا گرتی
Ez heke ela girdi bilmedere. Ha ede. Şerj işte seri. Çar diye de xare. Debejin şerj da beşi çar. Encame der kevit. Ekunif. Ela. Dula vekiri. Yani dvere da. Tu tişe beji. Ela. Ekla girdi. Yeksan hep çant. Ela. Dula vekiri. Ekunif. Ela. Dula. Vekiri. Ava qutab yen xoş devin. Tu tişe vaxte tu ela. Ekla girdi. Dine derim. Eve dişte seri kerti. Eve de te bine kerti ev çara hane. Şeş da beşi çar de bite. Ela ekla girdi çar. Ekonif ela. Dula vekiri eve uizari dehen. Bisyara yazdı. Şbisyaren verse vakurt. Bisyara ka muhime. Eve jivizari teten. Eğer te pifkire deve butlaki. Encam da avaz ek dere xist. لرزینه که 250 هرتز افایه که لرزینه هارمونیا بیسنه پشتیوه چنده قطع بیان خوشته ویل ویره بحث بطلیه کری مادم بحث بطلیه کریه و تو ببزانی سرکی ویه گرتیه که بکریه لرزینه که یا های 250 هرتز یا گوتی حکت پیستر پفکره یا پشتیوه چنده و تو بزانی بطل سرکی ویه گرتیه ایکی وکریه پشتی ایفا ایکی چه تیتن ایفا سیه تیتن یعنی دی بیجم ایفا سیه یکسان اب چند سی ایفا ایکی تو دوی ناور گری چنکی بطل سرکی ویه گرتیه و روسا ایکی وکریه دی بیجی سی لگدانی 250 انجام در کوی چند 750 هرتز دو سالا ویزاری افتسیاره یا هاتی اوه تجری واجب با هوا قطابیان خوشت بی طبیق مباشرن الویره ما چند تبینی اکی تاین قطابیان خوشت بی الویره ما تبینی اکا در جیا های ویزاری اوه جی دهت ما های او چه تشته جور دنگیان آوازا دنگی دیار کتن هارمونه افسیارا ویزاری هاد بو گر بو هل بجراتن گوتی چه تشته جور دنگیان آوازا دنگی دیار کت طبعا هارمونه جور دنگیان آوازا دنگی دیار کتن اره پیناسا جور دنگیان آوازا دنگی چیل بره دی بجین جور دنگی اوجی سالکی ویزاری اف پیناسا اینا بو جور دنگی او آوازش تکل کرن و هارمون تندین جاواز پیداد بیده ویره مپسیاره که دیایی بیش تندیا هر تندیا هارمونی یا آمیره که موزیک امزانی سر لرزین بنده سر فرهی ها هجاندنا و بنده او بنده چار دماهی کاد بز ویره مهنده حل سنگاندن بندی تین اوجی ویزاری دهن دا با هوا شروع وکن قطابیان بسیاره که دیش دمه پیش که ایش فیلا دنگیش هوای در باز بید بناف آوه کیش سخلتی پیلی وکی خود دمینیتن لرزینده وکی خومینیت لوری در بیش دریجیا پیلا دنگی چند دوات وی نایده دیار بیتن اگر دریجیا وی ایک متر بید دریجیا جی لوری ایکه دابشی چار را گواشتن دی اکسان بیتن چند 0.25 اگر دیار بو که دنگی بلند بوی کیش اون خاره اگر هی زیده ببید ما گود بو دنگی علاقه تا تندیه به هیو آست تندیه و فریاتیه دنگ ها تا گورین آست تندیه دنگی فریاتی دی نگورین اگر دیار بو که ویره دنگی بلند بیتن کیش دی زیده بید طبعا تندی دی زیده بید ویری جی پسیاره که گرنگه تندیا دنگه که دیار کری 1000 جارا زده بید هکه پسیاره اوه گوته تا ادزانم 1000 جارا هندی آی نوته آسه تندیا گوتید آسه تندیا دنگی دا بیه که دیسیبل چنده یعنی آسه تندیا دنگی شمه بید خطا پینگل اکی سیاره که بسانه یه هکه تا دید گوته تا هنده جا زده بید سح که چند صفران ویره سه صفران تو دی بجی بر صف سی ها هکر گوته تا 10,000 جارا زیده بید تو دی بجی چار صفران بر صف چله 100 جارا دی بجی 20 دن او مبحل کرنه جا چه کری تو چه بخو سکه
حالا بشی بسیارا پنجه کیش اون خار دیار دا دوبلا رینا دات نگوتی گوه درو جه در هر دو چا بن هر دو راوستی آی بم بسیارا ششه بشت اگر دیراتی ها خاله که جه دره که بیتا سه هنده آر سه هنده اره دیراتی ها جه دره که بیتا سه هنده کیش کل که ایتون دیادن گیده تا گورین آی دی بیشین پیوندی ها آی گر آره پیوندی ها که چاویه پیچوانه تواندو ایوه دی بیتا آی اکسر سه تواندو دی بیتا اکسر نهه یعنی بر صف ای یا درسته بسیار هفته یا گوتی سایگ دیش چه واشد گلوا دنگا بیتن شفید کاسای درد کم خدا نشد گله بیتر وکی ما گوتی سایگ گلوا دنگا بیتن گلر زینا و بلندترش وان دنگی مرووی گله بیت بسیار هشته بیشت بلندترین برا لذات یا دنگی توایی دا ویا دا همه و هر وسا لرزین جا دا همه درش یا پیل بی نداره درش یا پیل وی سر وی ادامه اف جا دامه بر صف بی درد کوید بسیار ها نهده جیتون تول پاس های کسیار بوی نزیک ترومبل ها کار راوستی های در باز دوی شوفر ترومبل ها راوستی های هورن لده و اکی توی نایده دیاره سروشتی ها وی دنگی اوید تا بیهیستی چه وایا طبعا وقتی تو نزیک بی دنگ بلند بی تو وقتی تو جدید کوی شپلکا نزم دی چی تا نزم تر یعنی دنگ شپلکا بلند دی نزم بی بو پلکا نزم تر بسیار ها دای بیجیتن هارمون ها دوه یعنی این دو اوش بسیار ها که مهم ها با افصال ها یا آمیره ج... یا جه آمیره که لرزینه که ها افا دوه جی 165 هرتز اگر لذاتی ها پلت جی دا وی 120 متر سر سکن بیت درجی ها جی چنده ال ویره گل اکاب سانایی ها قطابیان افا دوه دو وی دو ال بو چی ما دو دانا چی که هارمون جی دو ها اب خوی آسا اف ان ان وی سر دو ال چی که ان دو ها دلا جایه دانین دو دو دیل دو ده چی تن ال شمد ویتن دل ویره ال یکسان بیتم چه ال یکسان بیتن وی سر اف و دو اره وی چنده وی آدم صد و بیست افا دوه چنده؟ 165 و بر صف 0.73 متر او قطابین خوشتوی بند چاره دو ماهی کات انشاءالله انشاءالله در دوه ازباعه جدا دست بند پینجه کن و هندی ما بشه هندی ام بشه خزمت هوا کن و بزیترین دم وانه دیجی بین نخارم